صدر ءِ ماڑی ءَ نگراں بنجاہی وزیرانی سوگندی مراگش برجم دارگ بوتگ۔ بنجاہی نگراں وزیر صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ سوگند داتگ۔ 18 باسکی کابینہ ءِ سوگندی مراگش ءَ نگراں مزن وزیر ہم ساڑی بوتگ۔ سوگند وروکانی تہا شمشاد اختر، مرتضی سولنگی، سرفراز بگٹی، انیق احمد، جمال شاہ ءُ ایدگہ ساڑی بوتگاں۔ خضدار ءِ دمگ آڑنجی ءِ جتائیں دمگاں ہور ءَ پد دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ گیشتریں دمگ اثرمند۔ دمگ ءِ پدمنتگ بوہگ ءُ جان سلامتی آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ یک زالبولے ہم بیران بوتگ۔ اے دمگ ءَ پیسرا ہم لاپ ءُ دل ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں چک اثرمند کتگ۔ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے زہرشانی بلوچ نودربرانی جتائیں وانگ جاہ ءَ چہ گار بیگواہ بوہگ ءِ ہلاف درشان کنگ بوتگ۔ مزنیں کساس ءَ مہلوک ءَ اے زہرشانی ءَ بہر زرتگ کہ وانگ ءِ دربرگ ءَ ورنا رونت ءُ اود ءَ چہ چست کنگ باں۔ اے بلوچستان ءِ وانگ ءِ عمل ءَ دارگ ءِ پندل انت۔ واشک ءِ دمگ کلی کوہ ءِ بن ءِ پرائمری اسکول ءَ چہ درستی بنکی آسراتی ءَ زبہر انت۔ اسکول ءَ دو ٹیچرز تعینات ءَ، بلے ایشی ءَ ابید اسکول سھب ءِ ساعت ءَ 9 ءَ پچ بیت ءُ پدا 10 ءَ پچ بیت۔ اوستہ محمد نادراہ کارگس دمگ ءِ مردمانی واستہ عذابے جوڑ بوتگ۔ ہمک روچ نیٹ ورک نہ بوگ ءُ دگہ جیڑہانی سبب ءَ کارگس کلاکانی کلاک بند انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک روچ ءِ سرا اوشتاں ءُ ودار کناں ءُ پدا دلپروش باں ءُ رواں۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا مستونگ ءَ ہم تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد گران نہادی گیش بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ نیزگاریں مردم ءُ پوریاگر طبقہ گران نہادی ءَ گیش تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہاد ءِ گیش بوہگ ءَ پد گران نہادی ہم گیش بوہان انت۔ کراچی پولیس ءِ حب ءَ کاروائی ءُ بہتانی گروپ ءِ کونسلر جعفر رند ءِ دزگیری ءِ ہلاف ءَ حب بہتانی ءِ دمگ ءَ زہرشانی۔ زہرشانی ءِ سبب ءَ روڈ بلاک بوہگ ءِ سبب ءَ ٹریفک بند انت۔ گاڑیانی دراجیں قطار لگتگ ءُ مسافر جنجالانی آماچ انت۔ جیکب آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال روچ پہ روچ گیش بوہان انت۔ تیل ءِ نہاد ءِ گیش بوہگ ءَ پد گران نہادی پدا گیش بوتگ۔ نگراں سرکار ءَ تیل ءِ نہاد ءَ 1 لیٹر ءِ سرا 20 کلدار گیشی کتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ سہون شریف ءَ کشگ بوتگیں احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں جان محمد مہر ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ احوالکار ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کتگ۔ سکھر ءَ کشگ بوتگیں احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ جیکب آباد ءِ احوالکارانی نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ ڈسٹرکٹ یونین آف جرنلسٹ ءُ ڈسٹرکٹ پریس کلب ءِ چیردستی ءَ برجم بوتگیں زہرشانی ءِ نیام ءَ احوالکاراں پریس کلب ءَ داں ڈی سی چوک ءَ زہرشانی روانکے کشتگ۔ پاکستان ءِ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ در آہگ ءَ پد پاکستان ءَ 100 ارب کلدار ءَ گیش فائدہ رستگ۔ انٹیلیجنس بیورو ءَ پاکستان ءِ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ در آہگ ءِ واستہ 47 بااثاث رپورٹ ءُ 91 ارزشت داریں فائنینشل انٹیلیجنس سرپدی ءَ چہ اینٹی منی لانڈرنگ ءَ شیئر کتگ انت۔ اورماڑہ کوسٹل ہائی وے ءِ سرا ڈوسی ءِ نزیک ءَ ٹرک ءَ پک اپ گاڑی ڈک داتگ، چریشی ءِ سبب ءَ سئے مردم بیران بوتگ۔ پسنی اورماڑہ ءِ نیام ءَ ڈوسی ءِ دمگ ءَ ٹرک ءُ پک اپ گاڑی مان اتکگ انت۔ ویل ءَ سئے مردم بیران بوتگ۔ بلوچستان ءِ نگراں سروزیر ءِ نامینگ ءِ معاملہ ڈیڈ لاک ءِ آماچ انت۔ نگراں سروزیر ءِ نامینگ ءِ واستہ پارلیمانی کمیٹی ہم جوڑ کنگ نہ بوتگ۔ سروزیر ءَ اسپیکر پارلیمانی کمیٹی ءِ واستہ سئے نام دیم داتگ۔ کمیٹی ءَ سروزیر ءِ جند ءِ نام ءِ ہواری ءَ عبدالرحمان کیتران ءُ زمرک خان اچکزئی ءِ نام ہوار اَنت۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ انوار الحق ءِ مزن وزیر جوڑ کنوک وت چرے فیصلہ ءَ ناوش اَنت۔ یک وہدے کئیت آ وت وتی فیصلہ ءِ سرا گرونت۔ اگاں نومبر ءَ پد گچین کاری بہ باں، گڑا آیانی مدت ءَ چہ در کاینت۔ نگراں مزن وزیر ءِ کار سرکار ءِ نگرانی کنگ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ جڑانوالہ ویل ءَ ہواریں ملزم ہچ وڑا پہل کنگ نہ باں۔ ویل ءِ برزی سطح ءَ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اے ویل ما ترندیں لبزاں گوں ایر جتگ۔ پاکستان ءِ مہلوک ہم عیسائی برادری ءَ گوں اے رنگیں سلوک ءَ درد دیگ ءَ اِنت۔ نون لیگ ءِ رہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ مذہب ءِ نام ءِ سرا کس ءَ قانون پروشگ ءِ اجازت دیگ نہ بیت۔ جڑانوالہ ویل ءَ درستانی سر جہل کتگ۔ مسلمان ءِ سرا لازم اِنت کہ اقلیتانی تحفظ ءَ بکناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ جڑانوالہ ویل ءَ باز دلپدردیں ویلے، عبادتی جاہانی پادمال کنگ ہچ وڑا قبول نہ اِنت۔ انتظامی اقلیتانی عبادت جاہانی تحفظ ءَ بکنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ تیل ءِ نہاداں گیشی ءِ ہلاپ ءَ جمعہ ءِ روچ ءَ تیوگیں ملک ءَ ہڑتال کنگ بیت۔ نگران سرکار ءَ ہم گوست ءِ سرکارانی زوراکی ءِ گامگیجانی رندگیری کتگ۔ تیل ءِ نہاداں لیٹر ءِ سرا 20 کلدار ءِ گیشی ءَ گوں نیزگاریں مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ لاہور ءِ ناشرکاری گرودار آمیدگس ءَ جناح ہاؤس ءِ سرا ارش ءَ ہوار سئے مقدمہاں پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءِ داروکی ضمانت ءَ داں 2 ستمبر ءَ دیما برتگ۔ ناشرکار گرودار آمیدگس ءَ جج اعجاز احمد بٹر ءَ کیس گوش داشتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پچیں مین ہول ءَ چک ءِ کپگ ءُ بیران بوہگ ءِ ذمہ وار سرکار اَنت۔ سندھ ءَ گوستگیں 15 سال ءَ پیپلز پارٹی ءِ سرکار ءَ اے گٹرانی دپی جنگ ءِ قابل نہ اَنت۔ کروڑاں کلدار ءِ بجٹ کجا روگ ءَ اَنت؟ اسٹیٹ بینک ءَ دری سرمایہ کاری ءِ بابت ءَ حساب ءُ داد شنگ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا مالی سال 2023 ءَ 42 کروڑ 71 لکھ ڈالر ءِ دری سرمایہ کاری بوتگ۔ مالی سال 2022 مقابلہ ءَ 77 درسد کم اَنت۔ پرائیویٹ شعبہ ءَ دری سرمایہ کاری 7 درسد ءَ کم بوتگ ءُ 1 ارب 43 کروڑ ڈالر بوتگ۔